إنما أريدك هذا الآن رسول ربك لا إنما أول نبان إنما أنا رسول ربك أنتم تقولون كنا كمان فارم بنا أول نمر فوفويا أن كمان فارم بنا يعني ما لي أحب لك غلاما كل ما يقولنا لما كنا مزكية قالت أن يكون لي غلام يقولنا لما هكتنا يعني كنا كمان ولم يمسسني بشر يعني إيه الأسباب الكونية ما هو السبب الكوني غير متوقع أجري بينه خير وقت جمع نادقا بني تومين كم قرآن كيف فوق تناوي لكن وقت نيجون سرودنا فوق تقطعي خا إنه يحتاج فقط أورين ماله سرنا نجاسي سأجري بينه سرنا قصو برو أنا ترى مجد أوريك هذا سريع لمن يجرب برو سريع برا بلاك سريع يعني ما تبغى ده kalau tidak mengaku, elah nes tu apa kau tidak mengaku? Apa kau tidak mengaku? Jadi harta orang mana, orang rahmat Rabbik, angka mana mandala fakir ni be? Nanti semua buku ibadat nanti kami arah tak hanya arah, sebab sebab kita ada foto ambal. Jadi sekarang kita juga dah surut Maria bukan kalau kita apa ambal dah? Surut Maria keras orang kita mengaku orang apa ambal ni? Orang orang ni ya, sebab kita ni angka Allah tu, Subhanahu wa Taala, angka tu nanti pun tak orang kata dah. Jadi كين كما قرين دي نانا خرين دي كين كما قرين دي نانا خرين دي إذن مريم تلم ولم ينسسني بشر ولم أكو بغية لأنا فيني كفيني بانا ما رو يقو سوكو ما جي ما رو حلالي يقو أنا سوكو ما رو جيني أكم مغا يقرمين بدون أكم مغو بانا قالت أتي قالت كذلك قال ربك هو علي حيث ما كنو بيو ونفس أبنك مغا تفهم قال جبريل كذا كذلك كم مغوي ميان يقول ما مي مي أما جينا تجينا الله نرمي كنا قال ربك أن كامن داري هو نرمي كنا أما جينا يقول ها ما مي مي علي ينجي الله ما هاي المانة مفهوم ولا جعله وانا كن دبرني أقوله وانا كلم مني آية كوا في الناس سرندا Jibril rekeng istri ke Maryam dan Quran apa nanti a ike fagro Allah palai war ko pas ko su be ni gaer ko suro no Allah palai ni kuno holinya kawa kas ni nyogoli on ta pam na do pa Allah palai nya ma on ta pam to wa kas ni nyogona ata jima ma ha simay gili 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 an ro no muskila ni nyogon no an ke ni me an mu ike man no an mu do muskila ni be ni sima khayla dana ni tuwala nyata na wala simma na nyata na wala duku wa nga dole wadu nyo gwane amana simme tamu suna tanke mpaike ya mpaike ala mpalae wana hafai bulu na kwe wade bende poke tete bende nyanki nyata mpase sike pase wale kwe ngere sbike kada mko beso uti yusufu fike bike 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 ya rama nyite bende yusufu kama kata kifite gira kase nyara kama kata kuro koso nyara kwa nisa na nyako ilan ati ولنجعله آية للناس ورحمة منا لنعمة يقول لك الله وكان أنا أمرا في إثناء مقضية دبري أنا دبري الله قد كي بيخم نا تقبك مريم يفا بيفي هذا دبري نا نكاوا في مصرون دا إيسا هو إبن ما كاوا فيها كين كاوا فيها فقط سيكوة إيسا الله هو أكبر بكا صلو الله كنت نقوم نا نعمة يكون دوكو من دام أخا دبري بل إيسا سرو إذي جاسر تاقصو إمي هنانو تنيني بكا ونساراني إذي جاسر تاقصو والله إخواني وقت نيني بولي نكي قند السنما سيسون تتم فين تسرينا سرقة تيباني أنغ جمع مومانغا مينو كتنا أمباني أنشم دميكي نخو أنا قصة أمباني جمع مومان هم من تنغنا نكي رسيما سيسون تتم فين تسرينا وقت نيني بولي كن مغوية نيني نكي كتنا ntelle ya wakati nyinyo goni ma breke yimme ya ganani alla ya gam ma fe falle ala kebe mu no wona kenya de na fasu yimme tambe bi mana an gana ni mu mo tonu no honga har joxon gam fasiya har nani gam fasiya baw ti xindi ngana jir te banna ngana jir digen kanam wakati ki gara gara ci ka wala la nan ngana jir te kanam wakati ki gara te ngi mi ati ngi ci ka me ka har ni ma te ngi ma sibo an ko ngana me am mem ta ima sara ngi kasu ta ngana fo buren palla ngi ndaka idan yani kunchoro ka amana illa fa ina kad petetri allah tabaraka taala palani kiya ifan qaran fasiti ke tora do ke yar ho puri ga ho mere ko mere falla ko da sari gana ti da kati karaina ah
إذن المهم أني أنا هذا مريم بانين ما منتما أنا أنتن كمون دي هذا مريم منشوطان هذا مين كتير بس سوني كان خان يعني خا يوكو نمين يعني ديكا مين يكون خان خا يدمن يعني ديكا عربي ما ديكا فرنسي ما ديكا خان كورو تل ما أنا يو سفرا من مكيني خير أيكون من سوني سرنج أم بان هم منتما أنا أنتن كمون دي سرنج شوطان ما أم بكم كتير ko fa serbe da buto ku atawi ba butey me be me serbe ka ko ko wala wala do man ba dwaran ba aran ba ha yo alla gana subhanakallah subhanan qasiya fa ajaaha al makhad ila jiz'in nakhla qalat ya laitani mithu qabla hadha wa kuntu nasyan mansiya على ذلك تبارك وتعالى فحملته مريم دعيسى فراسين مريم دعيسى فراسين نتو فانتبدت أسرع آلات به في فراسك حيبا دمكم يندى باوني كيف دون مريم دو جبريل نحن عليه الصلاة والسلام keno gundal fo as resultu akunte kedi Allah falla subhanahu wa ta'ala maryam ram te ke expliquer no sere suda Allah ke fam amma yati ando no hogana bu sendama Allah nta diga me suko mo sere dama diga no be hakile daw fantabadat ala wazni ta'at silatu at dula tuladino oke fantabadat bi la to maksurbu tino ko makana nandaga daha dingra ya qasiya na latengi igan tawa nya dingra ya dingra kala anyano anyano man hoke ga menne fa ajaa hal makhadu jalan dariti fa ajaa hal makhadu jalan dariti ila jiz'i nakhla kata tamre tamre ngitime jalan kada bunu bo jalan ke kada bunu ada kat sini sekarang kan maka jurus ini bila di zaman nakhla kata tamre qalat ati ya laitani mithlu qabla hada ya laitani ya innata yum mithlu ngam kara qabla hada ke kane wa kuntu nganya nafsiya mansiya subhanallah tuwara de kenya koy ti kene kalima ya مريم عليكم السلام ورحمة الله وبركاته مريم غرقو وهي غرة كلمة قالتها وهي غرة يعني كم يعملتو دار غرقو خلانا مكون بي أنغنا نفلانكم أنغنا نفلانكم أما سرون مريكي ياخو ناكرنا كتمي سرون ياخو ناكرنا كتمي سرون ناكرنا كتمي بس كي أنغنا نمرنا نفلو قدر لجمانكم anna de berki serebe agan tampalan kalasu ampala garay bon me ifo kan lañ yakon kar kata ya na tun tampal pala nya de berni do pa ki nga har reaction be dañ ma gana kan me wala la wa ko wala la wala Allah ko ndu ni wa gadi ni ko Allah subhanahu wa ta'ala nin ki nya na pala nya kayit yakidu bi subhanahu wa ta'ala me an ki Allah to me nya na gadan kin biru pala ki ko ngam subita an ki la nya Allah kata pala ki bon Allah e bon ma di ma khala digal me ke bon so so an fa so ha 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 ha
waxati ni ñogoni na tuna tim pa ya la pala ñaan ko mo kundu ana ñasta bo ban nasta yele har muskila be ganan ko kenno ko yusuf de fitte de no buma koy de ñak komé koy de ro ko songa hmm ana sabari paski amara kadal kidna yani una kay dro pa bis ana ko ko ni killa ma ni dabari ana fa ma kebe suga dabari ku kiyana muke immigré ra tanyana ministre des affaires étrangères mananya ministre des finances jaman ko rega ko misra ko am ko awhatina am pe har mukebe ka sare no mukebe ka kinchika la dar khanam ananya ministre des finances illa de kay dinna ko panam gut kiya mamad magal ko parce que déjà pour ananya khirse ko ko sunyana ifa ni yusuf nan daga ma ganda daga palenga ma yusuf gallo ko songa ma ke gam kuy ila akhiri هاي كل يعني تراتيب ربانية سبحانه وتعالى يوسف كان مغتبري نيبونا أقام مغتبري نيبونا من تبون يغرقوا كن يدابتك دراكي كن يدابتك فكي الله خاكا نعم بغانا تكون نقوانا جاربي ناكو يغرقوا كن ديرين دابتك وغتك بغان جاربي تبون تبون مدما سوارا نفان جدا هنا مريم انت دان قالت هذا انت توانا نقول انت انها قالت هذا وهي غيرة أما جبريل قال لك تأتي إني أعوذ بالرحمن منك إن كنت غرة أنت بمعنى فين قال تنبل أفايت بيان غنى فين قال تنبل إن أنت قال إسكا دا ديمان سوري نمبر يسوسو راقب فينا في كي قاتل قلما نقوني به إسكا رفا ما أمفو فاما إسكا ولهذا بس تاقل نفاهم أتتني يا ليتني ميت قبل هذا ما كانت تقول يا ليتني ميت قبل عيسى لا أمني bimana a kinga rege kebe ne kiyuni tuga no kebe gatti kebe gata na kama kala me golle ke balla ga pure na debarta ye a hataji anan ay be pulo mane oke a hataji so na ko ko ngada a hataji ila akhi lakin ya la itani mit qabla hada wa kunt nasyan min yamu fu mansin me allah ka fas ken kontre ni ma debar maryam mun dina su sun tamun maryam anta tele jamaa so ngata maria de mari mariam katel no khusu ngata mari to khonyi ha amana nasyan nasyan mansiya ya nasyan ay shay'an mansiya isma maf'ul yani nanya fo mansiya me ko ko yo jere ginta ka make de koy to anu de ka ko ada ko wa ka kenga ku ko mo wakati kebe aga nanya gatu la yasta'idu ahadun min jibril ko tangay muri na lay bakka jibril ma me anta amara gati in punta yati ma walala aganna kega tuga nanti kebe gi no ma allah subhanahu wa taala ga kebe de barni tie bo hore nyani ke me to ra ga kama to ra ke muni ne ba ana tuna na ti to mu de ba de da lo da anta dala ba hay allah dali tabaraka taala fanadaha min tahtiha fanadaha malaika nan da gangwal la nyamare inda min da tiha awre na ko aga tamartinge be kam do ngam kam na ko be ga awre ya gangun dir na ko ken ko alla tahzan amma wa dimana dimana mo ko tinyo boni gogo tinano ko gogo tinju alla simon ko bela durun diga mo na bela durun diga mo fe ane de digame wat ni ngoni age se apal le ada pa ne digamu be diga kumini iana ki komin tambale ni mpo mana gogoti nembe dan nam magana poko ko be kan diga ne po be ga diga ne ko nyaka ko kumia mariya mo man ndro ke digame ko ngene ya laita ni kumtu nasi am nasi am nasi am al husn mata suwe kenya la tanga la tahzani maga suno قد جعل ربك أنك من يمني تحتك أمر سريا خارون ده خارون ده أمتو يغرن أنا سارة كنا سارة أنا ما نمو فوخي خاتي فوخي ولا فوخي أتانك من ده خارون ده أمر وحزي أن ربك إليك كتلو يعني بطن دي كتلو بجزع النخلة تمر قاوان تجي بانغا تغناو أنا كنجم بوتو وساقط أنا خنون دين دي عليك أنك ما رقبا بوخي جنيا دي كتن كتن دي بوتو نعم
جبريل عليه الصلاة والسلام أري محمد خرمون دي عليه الصلاة والسلام قاعدة بانية كم قاعدة كنا قاعدة ربانية من لدن آدم إلى آخر واحد من البشر سيرندو الله تنتو تنتو كنا قاعدة نيا الله وكم قاعدة الله كمي عند الله تنتو مخوص في باني ونو في نيو غنا غاتنا ندونا أنت كيف مهارة sere suga mulu do allah ko ma honna burte bakka meta dangan to antu am goro goro alli manan ko ko goro goro dangan to kenya ni jibril agari kata ni biya ar palande aga ke vidar tu aga du guta aga ke vidar tu kempe igar ka ta max se fobe ay la tu mar mar ba na tu yalla ga nya ga tira khello ni ga tam magira khello examen pourira hadith ek hai imtihan fil ilm wa suluk imtihan fil ilm wa imtihan fil suluk na annabi examine tu ahunkaranga amadu mal islam qala an tashhada la ilaha illa allah wa anna muhammadan rasulullah wa tuqim as salat wa tu'ti az zakat ila ما الإيمان؟ الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله إلى آخر الكتاب الجامع. ولا إحسان على إحسان أن تعبد الله كأنك تراه في الذي كنت تراه فإنه يراك. ما الساعة؟ أخبرني ما الساعة؟ ما المسؤول عن هذه العالم من الساعة؟ أخبرني عن أشراطها أن ترى الأمة رب لها وعد للحفاة العراة العالة الرعاء الشاء يتطاولون في الدنيا. فدخل. إذن المهم إن يانو مغير كل شاسا مريم ألا جبريل مريم دانا أتي مغسنو أنك من الجنغو دانا أنك أنا دلو باوني لنجانا تاجين تنيان فوخاي تمر تنكاروان تكي دانا أولي أنا كنجين فوتو أنا رين قيوتنا أولي لما أورينا أورينيا جبريل عليه الصلاة والسلام أبوكتي مريم دانا تنقون يقوي مؤمن سوغا أنن قوى كنفونو كنيا غني أنقا في قوتينه خو مريم كنقا كيفي بينه يغري أمي غم قوبا نونا نجي كنا في قوتين كنا غي سروس يغلو مدو كرتين أنا فهم مريم أنا في قوتين مغلو mega yeli jibril gora gatan dang a maria bo sa sa la kefi ko tebe yime su su no sa sa alla da ko le mu dam be ko le pay itikaro de ke danga ure ngana futu alla na ibre ne awre na man ando alla na do ta alla isere de bala lafte kam maria ngana ngaka buni nya kam alla itlo ko le mu dam ure ngana yire me cha an te ko le mu dam ure alla wo itikaro de mu sa ta futu na ra me ngana awrina jibril nyam ngena maryam kirun ta hundi kun ta goman to wana tiro allah yan ko nabo idan allah la ta'ala ta'ala fakuli ga washrab yanna min wa qarri ayna annan kin da okin da ankin da qarri ayna ibara janta asif mugo janta wa anya ga namulo أنيا يجي مني أنيا غنم طيب فإما ترين من الأخ من البشر سلنا أوريك وريكم أسترون أحد الثري إنك سرقنا تعقل وتوكل تعقل وتوكل نجندو الله يدومي مغوسو مريا بدو ما يجيب ورجلا ما تيجي ما رأيت بيجنا نندار الله يدوم مغوص ما ما ادري نو الله يدوم خرفا قول نور دين ولا دين بون كو غان ان تجيب لي امر يا قدري يا ذا يري مريم كان غار هيك صم احسن مس وسيلة من تو فسر غير وتا مريم كان مخصصا نكون في ذلك سفر فإن ما ترين من البشر أحدا وإما ما ترين فإما ترين إلا من أوري من البشر سرون أحدا فقولي أنا تيني نزلت للرحمن الصوت
انت قول لا ما قوي كم كان فوت انت جايين ولا ده حسن يعني عرف معروف عندهم شايع اتقوا ان تكون بتوس بتوس في الجامعه اما ري زكريا مبارك الله ده كتابه من جاكر كني هذا كتابه من كني من قوي يعني كتابه من كني قوي يعني بتوس يعني كن كني فوس سام اني كبني بتي مكو نيو غونيا سرنا نا كوي ان بات من تشومي الله ده تيجي نمو غبه يا ناي ده من غادي تشومي الله ده كوبي توس في بوسن سرين من تبوت كنا سرين تجاما كني بتي مكو مفهوم هذا كني بتي اذا تقول يا الناتي اني ان كيف نظرت انت قول الرحمن تنقل من دانا ان نصو ما سوما سوما فلن اكلم اليوم انسيا لو هذا مرمي في بيان لن اكلم اليوم انسيا اما تو ديغامو في جبريل ديارو رقي ديغامو ديغامي كيف اقرا رقيا كلمة لي في لرونا نغوحما منغولي اتفا اما ترين من البشر بس كارا اكين فايد قبل أكيني أفيدا كمان لين قوة أو قوة مريم له ولهذا قيد قال فإما ترين من البشر أحد فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم ما قال أحدا فلن أكلم اليوم إنسيا نوصل إذا قلت تبوي كنا قاعد برني تبوي كنا كتبكي يا أخي ما كيف أنا قيد نكوري يا أنا ندو هذا مريم يا تبغى جبريل دكوري كام هذا ما أنا بجبريل كم بيجا تبغى هذا مريم فأتت به قومها هذا صار مريم ذرين من شارع هذا ذرين من شارع هذا وطوة داري كتسر تحمله وغاو في بمه رمينا مغبوك وما داري قالوا انت يا مريم ايه مريم لقد جئت شيئا عند فوق دبري لقد جئت اولين عند فوق دبري لقد فعلت لقد جئت شيئا عند فوق دبري فريا كم قولين انتي نغ بوغو فولاك تيبي انتي نغ بوغو فولاك تيبي مريم سيرتو مريم ساغين انت غننتي الله ربي اني نذرت لك ما في بطني محررا كم محرر نكو مريم ساغين نيام بي تالا ناوتو نا كين مودي ني خال خورو دي مسيد نكو ما تالا مريم نان خورو مسيد نكو ما تالا دونا سوغات مريم مريم مسيدنا مريم دو مانلي دهو تابو أتي يتدعنا يتلا خرجي في شيء فريا لو فريا قوم إيش كنا قو كي بانيا كنا مريم قوم زكريا نبي من الأنبياء عند مريم قوم ما خي جنا سوق زكريا مريم كم ناس زكريا لا سلي زكريا كنا لابس misire ke batalo ko beni gano ko leni gano ko beni gano nanu ko khisar bu ko yusuf an najar cher jayre inta kise ami ano mai mai eh ami aniar eh raade jira itan ke put dance ko udan wala hada yirunga ndoy ko masanya na gajanga nya masanya na sanya kanya ko gajanga nya denya ko ngi ma kaya ga kara ma ko ko no da eh apote nya ne ko ti ak ko ti ne kyan wala kanya ntabi sar ti telefoni ziaran tay ta baran khasu ko nal pas wad dia ko do wad re ko nya no gari ko me madrasa no ko be wo no ba ne ga na bon ta mati gege de gisi ne do khali mesu de gisi de ga kan ne na kan nya ma ne تخوالا كوبو باني قال لك دبر انه لن تكم كيلو ني ني تاخو ما في غفر ما لاحظ ما لاحظ بني بني ني خا بني مراتب ني نام بو السبب ني نغا كون دي مي ادبر ندان نغا كون دي الله غنا فهمي يا اخت هارون هارون جيران نيكو wanganati haru gida nyaal anganati fure fulane ren minim ma sha Allah gollen tan lambo ha gollen tan lambo serel gollu mo ndemere ko ci di ka jandi ke gollu fure fulane ren leke kem fure fulane to ko kafan to ko banta ko gollen ci su bon hari kan xem bañi me to ko ki lam pak tay me ki ke mu manga ti gara kan pam to ko kafan to ko banta gollen ci su bon pas ka ureniya anke nga anya remme be kanu kinyi papa popo to toron to ken hadama remme dai gana ta makinya papa
يا أخت هارون كان هارون ما كان أبوك أمثال من امرأة أمثال من سلالس امرأة سوية بونسر أمثال من بونسر وما كانت أمك بغية إذا مريم كاتي ماي نا كاتي فابي نا كاتي جدا ما إذا مريم كاتي سروك بس يقرأتك وكيدو أخت كيبي أخت هارون كيبي قد دبري ما دبرت ما لاتا دبرت هارون سرين هارون سرين يعني دون كان كن هارون جدا نقرأ نعم فوق فوق كتان دبر ماك إيلر نيتام فابا فتا اللهم فتانا أما فتا اللهم فتا أما منيا بغي يرجينا فأشارت إليها كوريكا كوريكا فرنسيا نعم إستا دين هذا هو رمي دار ما ذكره إبراهيم آه إسكا كان هو كيبي ميو يو نبو كيبي ذكره إبراهيم بس إذا كان مجوفي نسمع لكن لماذا أنه مجوفي لأن ما عندي تحقيق تحقيق جمعها مجوفي إسكا زكريا زكريا نو يحيى قن كريمنا رمي إلى قن كريمنا بس كده بيلو زكريا يحيى كم قن جو عيسى رمي يحيى يان كرا زكريا يحيى يان كرا زكريا كان شو يحيى يان كرا زكريا فابيك كان شو sangat herodot sang da kenka ar kara kan so di saw mana zakira di saw jong remi ke sara lakin khuram mulin daga onamu sandiga me kelo do komi ngada pariyam ke fasir fo hore sada di magda ke zakira tu huma da ba ke eske ken di zakira ni ba ma ambi jawab ona bas هنا بحث ما كنا بخوف من قناة هنا بحث من بري من هنا إلى ألف سنة ما يأتيني جواب. كم قدر تكان وكم يقدر جرجتي بدني هو في ساعة كده رفع. نعم. هذا زكريا مقرو مط مقرو ساعة ما هو مقرو فجأة. مقرو زكريا. ها ها. إذا ما يها أنتو هناك يعني فيني فيلينوما علم الاجتماع هنا. Wala ilmu lisma diga me go kongwe re polomane bo ona ilmu biologi yang kase pe go polomane hada mere me tere karakteristik ni me go ne fini ni go ne jikuni me go sere me ken kaina bel wirasa me ken kaina chara no me sara bonunte ngana ni sara bonunte ren bonunte ay sara ko na ri sara no bonunte ka wonte tini na am ay kenya ni parce que marana na bonunte da sere marai bonunte me tete na ari di marana na dan lebih tidak rima ya mengarif apa Allah wala. Nanti saya juga mundi ni. Orang ini ah kacau koron ini menyim men. Ham kira kira tidak koron. Akar buah akar juga mundi ni. Hak kacau pun ada menyim men. Kira kira juga. Allah wala. Harap nanti pun kau ni kau makor. Sesama sesama lagi kau makor. Kela bantu. Fabel makor ni. Kela bantu ni. Nak hidup atau kau tidak fabel tuh. Terus di urfunga na sereng jele giti ma serenga mana jele giti faba serenga kenya na sereke khima mbakke serenga dina tana jele giti ma randa na sere okuga garang moy sunga je kamero tabu me sere moy sunga kamero tam tanga de ke su su wacha bo ala kul hal lakin sereng ti jele gina de fole ma gandra be garal le mo fole ma gandra na garal le mo min kulli asra mumkin yani tam su ga isro bil jiki punya nya posim magen bewa iyo allah wal allah yo kha on ma kha ndu namati kam ke gilon serengana tin to pontu dangay ya am magabe anga ma dangay ban da ina no bokono anga de gabe idan fa adab bi qawmaha tahmilu qalu ya maryam laqad ji'ti shay'an fariya ya ukht harun ma kana abuki imra'a saw'i wa ma kanat ummuki baghiya فأشارت إليه قالوا تدا كيف نكلم من كان في المهد الصبية كيف من نمغور نكلم من وقال سرمي قال لما هو كان كنغنيا في المهد بمبادون الصبية لمن لما قالت من عيسى إيسا دي جابي
إني عبد الله علاكم من علم آتاني الكتاب الكتاب كنينغا وجعلني نبيا أدنيا النبي نمي وجعلني مباركا أدنيا خيري دونك أينما كنت غلق وأوصاني أدنيا أمر بالصلاة تسلم والزكاة بجكرنا ما دمت حيا من بنات سؤال يقول إما غيركما كنيا يا رحمة إيسا قد قام كون كتاب إيسا عليه الصلاة والسلام عليه وعلى نبينا الصلاة والسلام أقاد قام إذا ما تهما خرجئت شيئا فريا ما جبل تهما جانا ما قام إيسا قد قام كوبين كوير وجه كورا جانا جابين بويبا تهما نكورا بها نمو الله أنت أيها ما هو غرب لا تعجل لا تعجل به لسانك يا عمي ما هو غرب نمو الله اسكي جاهرون ديكالاج لما ريدي قبل كورا يكونتو من مريم مكمنا كينا رمين تنالي أكين قادقا من تونيا لنجنكينا لكم إنيا إيه الله الكتاب انكيني دنيا كندوا دنيا كندوا دنيا كندوا دنيا مركي دنيا مركي سونا على قبلين هذه كودي كامو بينا غادي كورا كيم من يتا دونا كودي كا كودي كامو رو تو مالي كورا بس جين رمو ني مين يعني عباد الله اني عبد الله يا اولاد الزنا ايغو ني انا يا الله فارغ عليه الصلاه والسلام غا فات كنا بار كمر وجود تام دونا خط سايبي تو ني غي كام ممكن نقول لك الناس كله اولاد الصفاء تقام ديك يسوس فر برج كنت لم اذا يعني مالا ندو تفكير من خطينا يلا عيسى جابي دي با هذا هو سؤال ممكن سن جابي هذا جابي هاي تفضل يا بني هذا ديناميك كيف تجسين ديناميك كان دو من مريم بنت بتال لانجري تسرقوا كينيا بونو وانت ما رومو كتان كينا رومو هم جدا مريا بسرق سرقوا قطبقا أفضل ميلا كينيا سبتي أفر ديتاي مكوكين ديتاي خانا أي لاتو كينك كيف كينك فوقت غفا سكينك الله سبحانه وتعالى دو مريا كينك سبتي سو كنت كيسون بقى نانت مريا منا الله كمين كينك سبتي سوا ورين عرات الله بقى برا لما نتقنون لن أدي ملن كما هنياكو أدو نانت الله كتاب كينيا أنت الله دنيا منك نيمة أنت الله دنيا من رسالة من جاكم دو إلى خاموريا مخدر دو ملك تنيا استنتاجا يلينك أن الله كمين يسوع أقدر إنك مريم ويا مريم خان الله يخرج الحي من الميت مبرر بوالدتي إيه مبرر بوالدتي ولا لا دال من غادي سورة الله غادي من عارين غادي وإن سورة لقمان يعني وإن جاهداك على أن تشرك بما ليس لك بعلم وصاحبهما في الدنيا معروفة بر الوالدين ليس فقط للوالدين المؤمنين فهو ثابت أيضا للوالدين حتى الكافرين في أشياء وفي المهم تقيك إمام ليمس تقيك إمام ليمس إني عبد الله آتاني الكتاب إن كان الله كمينة إيسا دقا مينة كي قرنا إمادو بنسرى لغان كومبهومي إيسا تدنا إني عبد الله أتن كان الله كمينة على كتاب إن كنين باكي آتاني الكتاب على كتاب كنين ليلتي في الماضي آتاني على كنت رأي بمبادو كتاب مريد كنت مريد لنجي لنجي magel fi garanti to beba ma fi garanti to nyaftu baga ko len ko mata inni abdullah fal ubudiyatu lillahi la tahsubu illa ba'd al buruq seringa ma ko ranga pelay ni sariya gi ke garanta mang batti na fam na bala ko gumuna ti kadan na itlaqu shay ala ma yasiru alayhi ko be garini ara ko ati ike ni nyalla ko allah ni kitabe nyaki arninya khayfarin
نعم لم ياندي كامي اسره نانا تي ماندي ني نترن فغا دغدو دحيا تيماو تسمين و اتيناه الحكم الطبيعي نعم كيف هذا دي الحكم كان فسر مرنا النبوه او الحكمة او العلم او السنه او ماذا النبوه غير كنيا كو دغ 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 نعم تفضل علاقة من الجامعة كنا نعم علاقة فرع جاتني والسلام علي الجامعة كان كم يحيى كما ولكن سلام عليه سلام عليه يقول أتي والسلام عليك إذا ما كنا نقول إذا إيسا جت كنا لا كمين نعم لا كمين كان ذيك صبيا نعم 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 هو كي غادر يحكم من كتاب الصبي نعم dikame kira dure ke weken ya nasuru kuna trini ke babuno kawa kinke kawa fiki kawa de no ta kinne ne ron ke tan nakla kulla shi tan ka kawa kinte twali men an atu ka tan nabi tan nan dure dikame ke bati Allahu a'lam Allahu a'lam ya khair al kalam dabbe khusus al mashaa'il khana gogo tin den dabari وبرس مغاكم قدام قول خرامون ديمباتي سيرب خرامون ديمباتي كنت سوليسيون غانو خاكين خرالما خرالما خرامون دانا سيرن ني خرامون دانا بي وقت ني نيغون يا دان تشوبين دي فو غات مرام ها خرامون دا سيرن كنياي انغر وري اوروبيان يرا غا سيرن خرام دي غا ديفلوبي ني غا حقلو موني ني كن ني خرام ندانو وقت ني نيبوني غا كيسيون بوزي ني غا ني ريبونسيتي دابا وا سي تري امبورطون فور خرام دابا ورا الا ديغا مو نيغو ني جوو تانكون خرام ما كي كان ما كون دومي كين دي ني تي ماني نا فلا خنت خا تا خسم منا ما كيبي با وا خا مورو ني نوبو نيا خا ما خا سي مورو ني نوكو فدي سي مورو ني نوكو نيا مورو ني نوكو غور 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 نيا ايران ما تو مات دي ني نيا دونك ان كيم بي كي دانغا ليمينا كو كمرنا سيرن ديغا مو نيا غا بامبا دو ما ديغا مو digamo aganya tani benanya tani sikya tabanam be suga yari serenya bari sina khadra khatimu tabanam be suga yari serenya ko pat khatimu ko tugu ba jure je bale imani ke jure je rakana ta yana ko ta ko tumba bale tumba leme leme ni me amati ke fa ban na bale ari bale me yana ari ko kal izan filam sikani nuko ashabul ukhdud أصحاب الأخدود اللي من ينقتي ما دعنا يا أمي اصبري موني فإنك على حق نتهم من يقام مساء هنده إقرفا يكثيرون يمبنكم من نقوم فتقا عصد قال يا أمي اصبري ما موني ينقى كيف من تهم من يقام ما يزون كيف قال لك يا شهد شاهد من أهلها يقنيكم لا تقم من القائلين به لا على أدلة الأدلة كلها متوافرة متضافرة من تشهد شاهد كيف قال مخلصين كيف hari ke gidan ni gonni ha yusuf khalle ken khise ken lemne ba khise nyam se en tout cas ko ni qurtubi ken le bangal sen ni tafsir ken ko sahana ke pale to ana gabe do ni le na dalil gabe ko pay gadi na adu parni ma hadis tengra so mo sik ak sel suma tiga mo bamba do ma ko dalal ma do khalo ma da ko ha ko ma yari ar ke awri ar sahana إذن محل الشاهد جنخا إذا خاطئا فرني ما بارين ديا دوكا قدقا مكبني سكورا لك فرني ما بارين ديا أكو من أكو من نفاه مساق أكو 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 اللغة عند أكو من نفاه مساق كوجي قا مساقي كبارين دينا باكين غمو ممكن كبارا فاهم خربا ممكن نتيري كورنا ساقي كبارين خارا إنيانا فو تنتين ياني وكا كور كيزي والوا تاري فو تنتين ياني خلوم بخاطا ماتا قرن دكا فزانو دو بخصم قمغوي غيري agar aku nak mahara kalau yang mereka yang kau ilah dan Allah kami mengubah
أنا بيجي من تبقى جيلا ساكي تيكينا أنا بيجي من كتاب قومي نعم أنا بيجي من كتاب قومي كلا تبقى جيلا أنا تو أقولا لو أدي بيجي نبوك دابي ألامنا تو أقومي مكلا دابي أنا بيجي من كتاب أغني أنا بيجي من وسو مريا أبو بار بار أنا بيجي من تبقى جيلا هذا جميل جدا نعم الله كنا فاهمين أتي قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا الدنيا مباركا خيري دونك خيري نغا بقصر بادك أبونا قلوما أينما كنت نغا نقول وأوصاني الدنيا مري بالصلاة في السلنة والزكاة رجاكا وما دمت حيا مما نقبل وبرا بوالدتي أي وأوصاني أن أكون برا الدنيا مري ننيا برا قلت سر جبرانا يا ما تريم وسر ترانا يا بوالدتي كم ما نندني بتانا ما لا ولم يجعلني مني جبارا خندم قتيا شقيا درم جيجين ذلك عيسى بن مريم والسلام والسلام في سين علي ما يوم ولدت من شهر كوتا على الجواب يكون هنا أيام جابني كذي كامي والسلام علي يوم ولدت ويوم أموت أدو ما كان كتابه ويوم أبعث أدو كتابه إنجريندني حيا بيرجعني بيجي ذلك عيسى بن مريم كيف كل ساعة عيسى بن مريم أنت عيسى بن مريم أنت الإمام البقائي رحمه الله تعالى أنتو درس قراتكم مكتما لأن إمام البقائي هو من يمكن أن يمكن أن أسمع فيه لين الإمام البقائي كثني سربيني سرقنون مقوما تفسرنا أنا خسرقون قنون مقوما سربيني لجمع وصبني تدبر لهما من تعاون في الدنيا من ديغا مولي ديغا مي سوغاي ديغا مي تي مانا انا نجا خرا جين لهما ديغا مي تي دوتين ديغا مي اتين كابين في كنيا نا جو ديغا مو يغوني كومو كون ديغا مو هو تاسرو مي غوني فاي كومي ليس مرا خوف في في كومو ني كو نانتي كو سكرا في كومو ني كو سكرا في كومو بي دال مي غاني دي غاني كومي ني مو بوي ني كومي ني مثلا من نكو نياي لما يأتي من أن كثير من هو تصرّم سال كتاب من دبرن تدام بروم كمان إذا أدى من كفر بهم. الإمام البقائي رحمه الله تعالى أتي أنا كم قد نقول أن سورة مريم قال لي مول أنا كلا سورة النعمة ممكن. الإمام البقائي أراكو ننتوك غري غدين كف. Il m'a dit qu'il n'y a pas de mourir. Il m'a dit qu'il n'y a pas de mourir. Donc on a dit qu'il n'y a pas de mourir. Il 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 n'y a pas de mourir. On a dit qu'il n'y a pas de mourir. Il n'y a pas de mourir. Il n'y a pas de mourir. Nyantambal ni la ganyana. Surat Maryam. Naam. Nyantambal ko vera ganyana lempusi. Ang nyantambal ni lempusi. Zakaria. Wa qad balagtu min al-kibar atiyan wa kanat imra'ati 'aqira. Ramman nam bugi fil naqan nyantambal. Alala. Sirna rimmi sar ya ganyana ngan do go bekat. Nyantambal. ولا عيسى بن مريم ابو كن نغني كها يا عيسى ذكر رحمه ربك عبدا بصريا سلكنا سوره مريم
مومن يم جبار كملين كتي إنما ولا محمد صلى الله عليه وسلم إنما ولا كسورة أنت ما عند نيم بيد بري زكريا ده منا كنيا ما سرنا الفرنة أكو زكريا تبان أري مريم متبان أري إيسا تبان وبوك زكريا تبان ها كوسون اللي زكريا يعني ما تبغى خلاص عند لمن خور داسرو كين قارين جريسا دون اسوري كان دي جن لمي زكريا هم من يمن ها دي كان تني نين كم نكو دابي ربي هب لي من لدن كوانيا ما جنب با يرثني ويرث من آل يعقوب وجعله رب رضيا زكريا قال لك هذا سلم مريم يا غري مريم من يا غري سبن مريم عليه الصلاه والسلام حرسه رحمه ربك عبدك.